السلام عليكم ورحمة الله. بنعرفوا معاكم من جديد. الفيديو هذا باش نكشفوا لكم فيه مرة أخرى تصويرة مش من تونس، تم تمريرها في الإعلام، في صفحات الأمن، في صفحات الأحزاب وصفحات اللي تخدم عند الأحزاب. تم تمريرها على أساس أنهم مخربين وعلى أساس أنهم مجرمين تم إلقاء القبض عليهم في حي تضامن، وهي تصويرة في حقيقة الأمر تعود إلى المغرب، تصويرة جايبينها من المغرب لسنة 2014. نذكركم أنه عندنا نهارين شفنا لكم تصويرة أخرى كذلك جابوها من مصر العام 2012 وعداوها على أساس أنه من تونس. يعني فما مجموعة متاع صور وفيديوهات مفبركة قاعدين عن طريقها يشوهوا في الاحتجاجات اللي صايرة في تونس. نذكركم بحاجة أخرى أخيرة وانتم تعرفوها، أنه الأغلبية متاع المتظاهرين اليوم سلميين، يطالبوا بحقهم في الشغل وفي الكرامة وفي التنمية، ويطالبوا بالوعود الكاذبة اللي قدمتها الحكومة. عدد صغير متاع عشرات متاع المخربين ما نعرفوش شكون وراهم، ما نعرفوش علاش الأمن انسحب وخلاهم يسرقوا. هذه الأجوبة نطلبوا من السلطات تجاوبنا عليهم، رغم أنه ما عندناش فيهم ثقة ونعرفوهم كذابة. اليوم باش نوريكم يعني فضيحة جديدة. ثبتوا معنا هذا الموقع متاع يعني قناة الحوار التونسي، قناة التونسية. هذا الصفحة متاع برنامج لمن يكذب فقط. هذا نقابي متاع حرس، كاتب عام نقابة الحرس الوطني، باش نوريكم كيفاش يكذب على المباشر، ومن بعد باش نوريكم موقع على اليوتيوب وعلى يعني على جوجل باش نوريكم موقع التصوير. ثبتوا مليح واسمعوا معايا. معناها قلت لك بداية الحديث بتاعنا على الثورة، بداية الثورة الاخرى تاع بن علي صارت ضحايا وصلنا في هذه التصويره شددها في يده اللي باش يعديوها. التصويره الثانية بعد ما فتحنا امبارح التصويره الاولى ونحاها، هاي تشوفوا تصويره شددها في يده نتاع زوز شبان شادين سيف في ايديهم. الاسبوعين 24 منهم 24 في القصرين قتيل. نحن الوحدات الثورة مش وليك انا ضبط النفس. شوف سيدي هذه الوسائل معناها هذه محجوزات. هذه محجوزات، معناها الامن شدت شبان هذوما والقى عندهم سيوفه محجوزات، وباش يقول في حي التضامن والبارح قال هذه في حي التضامن، هذه محجوز، هذه ساتور، معناها صار سيف. ساتور سيف في حي التضامن. سيف وتولي شوي، هذا سيف بالذات صور، معناها رهيب اكثر من هذا. باهي، صور رهيب اكثر من هذا. نشكروك انت، نشكرو سمير اللي شجع فيك على الكذب. باهي، نمشيو لهنا، عندك التصويره هذه شنو نعطيكم زوز مواقع بعد نهبط لكم. هذه 7 مايو 2014 على اليوتيوب، لهنا نلقاو مكتوب في المغرب. باش نعديكم فما غناهم، باش نعديكم juste نوريكم التصويره من هنا وبعد نوريها لكم في موقع اخر. voilà تصويره نشوفوها هنا في الفيديو هذا عام 2014 هابطة على اليوتيوب. باش نوريكم موقع اخر كيف كيف 2014، voilà. وهذا الموقع الثاني، فما عديد مواقع déjà مهبطينها بتاريخ نوفمبر 2014، سقوط عدد مطلوبين في حملات الامن في المغرب. باش نوريكم هي في المغرب الدار البيضاء كما تشوفوا، يعني تجيب تصاور من مصر وتصاور من المغرب وفيديوهات منا ومنا وكذا، وتلفق وتزور وتدلس وتعدل الشعب على اساس انكم انتم تحميوا في الشعب، وعلى اساس انه المتظاهرين الكلهم مجرمين والكلهم سراق. ما نعرفش وين تحبوا توصلوا بالضبط، ما نعرفش علاش الشيء هذا اللي قاعدين تقوموا به. يعني انا نقول انه هذا عيب وعار عليكم، ونعاود نبعث لكم رسالة لاخر مرة من غير ما نطول: اخدموا البلاد بصدق وكونوا رجال، رانا نكونوا معاكم، اما بالطرق هذه رانا باش نكونوا ضدكم. وراهو الحملات نتاع الشتم والتهديد بالقضايا وغيره راهي ما تنفعش. كان جات باش تنفع راهي نفعت، عملوها وجربوها اللي قبلكم. راهو الحملات هذه معانا احنا راهي ما تمشيش، ولهذا كونوا رجال ونقصوا من الكذب ومن التلفيق، اخدموا البلاد بصدق واحنا نكونوا معكم. ما كانش راهو باش نقعدوا هكا، باش نقعدوا ضدكم، باش نقعدوا نفضحوا فيكم. نطلب من اللي شاهدوا الفيديو هذا يوزعوه باش يوصل عدد اكبر عدد نتاع ناس، باش نفضحوا الناس هذوما. ونوعدكم ان شاء الله في المستقبل مثل العادة كل مرة كل ما يصير حاجة نفضحوا عمليات الاستحمار اللي قاعدة تصير في حق الشعب. شكرا والسلام عليكم.